تدري شوكت انساك يا حلو العيون؟ اها. لما النخل يا هواي يطلع ابو ليمون. الله، حبيت حبيت، عيدها عيدها. هذا ليمون على التمر. اي، مهجن، اي. تدري شوكت انساك يا حلو العيون؟ لما النخل يا هواي يطلع بليمون. زين، تدري شوكت انساك وانسى احلى الايام؟ نعم. من تسمع النبلي سمعت نقل سنام. تدري شوكت انساك واقول لك انسى؟ انسى. لما العروبة تقوم تحكم فرنسا. انا اول وياك، انا وياك نهاية الشهر هذا محبوس. اخ يا ربي، تدري شوكت انساك يا اغلى ناسي؟ نعم. لما ضميري يصير عند الكراسي. يا سلام. تدري شوكت انساك يا حلوة الاوصاف؟ شوكت؟ لما العروبة تصير، لما العرب يحجون لامريكا ما نخاف. اوهو، تدري شوكت.